وعليكم السلام ورحمة الله. كيف حالكم طيبون؟ وعليكم السلام. الحمد لله بخير. الحمد لله. وكيف أنت يا أستاذ؟ الحمد لله نيدن بخير وبعافية الصحة وعافية. اليوم ليس عندنا درس من الكتاب صحيح؟ आज किताब ليس बमाना नहीं कैसे आज अपना मुख्तसर थोड़ा सा तारुफ करें और यानी आप तकल्लुम का प्रैक्टिस करें। तकल्लुम में माना यानी बोलने का सही। एक एक साथी को लेंगे अपने बारे में थोड़ा सा बताएं यानी अपना तारुफ करें बुनियादी सही सही है। طيب. نعم. अच्छा चलें من الأول आमिर शेख सही। بسم الله الرحمن الرحيم. اسمي محمد عامر. أنا لا बस लहजा मैं आपसे बात करूंगा आप मुझसे बात करेंगे सिर्फ वो नहीं इसमें। نعم. طيب ما اسمك يا أخي؟ اسمي محمد عامر. طيب من أين أنت؟ أصلي أنا من باكستان. أصلي ليس أصلا. أصلا. طيب حاليا أنا في دبي. أنت تسكن في دبي صحيح الآن. طيب نعم أسكن في دبي. ماذا ما هو شغلك؟ ماذا تشتغل في دبي؟ من أين أنت في باكستان؟ لا ما صبرا من أين أنت في باكستان؟ أنا في كويتا. من أين أنت في باكستان؟ أنت من كويتا؟ نعم. أنت من كويتا. طيب ما شاء الله بارك الله فيك. إذن أنت بشتون؟ لا أنا بلوش. كردية. طيب أنت من كويتا وكويتا ماذا تقول؟ كويتا. كويتا. أنت تسكن عائلة تعرف معنى عائلة؟ نعم. عائلة. أنا أسكن مع عائلتي في دبي. طيب أنت مع عائلتك. طيب وأنت أصلا نعم. باكستان من كويتا صحيح. نعم. طيب ما شاء الله بارك الله فيك. بلوچستان. بلوچستان ولكن لست نعم. لا أنا لست بلوچ. طيب ولا بشتون؟ لا أنا لست بس بكتون. أنت بشتون؟ لا. طيب هذا يعني من العجائب عندنا رجل يسكن في بلوچستان يعني في كويتا وليس هو من بشتون. أصلا أنا في الكراتشي نوت. لا كراتشي. أنا في حيدرباد. أنت من حيدرباد ولكنك تسكن في كويتا. لا يعني أسكن في كويتا. طيب وألا حاليا أنت منذ الآن في دبي. طيب ماذا تشتغل في دبي؟ عملوا في شركة. في شركة منذ كم سنة؟ منذ تعرف معنى كم نعم. منذ كم سنة؟ منذ 10 سنة. منذ 10 سنوات أنت في دبي. نعم. عجيب طال هذه الغربة غربة الديار. غربة تعرف أجنبية. نعم. طيب ما شاء الله بارك الله فيك. وعائلتك معك في دبي ها؟ نعم أسكن في عائلة في الأسرة مع الأسرة. حفظ الله لك عائلتك. ولكن شيوخ دبي سمعنا أنهم يعني أنهم عندهم مشكلة مع الباكستانيين. عندهم مشكلة مع الباكستانيين حاليا. لا مشكلة. لا مشكلة؟ لا مشكلة. طيب ما شاء الله. فقط على السوشيال ميديا. نعم. نعم. ليس على السوشيال ميديا. أنا أدرس الطلبة لا أدرسكم أنتم فقط. أنا أدرس الباقي أيضا. يعني أدرس قبلكم وبعدكم. أدرس في الساعات الأخرى. بعضهم من دبي وبعضهم من عمان بعضهم من الكويت بعضهم من دول مختلفة صحيح. فقال لي الذين كانوا يسكنون في دبي قالوا لي يعني عندنا الآن عند الباكستانيين مشكلة. قال من كان في اسمه علي أو شيئا يقول يعني يخرجونهم. طيب ما شاء الله بارك الله فيك. أنت في دبي لماذا تتعلم العربية؟ ليش تتعلم العربية؟ أحب اللغة العربية.
لأنها هذا لغة القرآن، لغة الحديث. أحب كثيرا أنا أقرأ كتب العربي في اللغة العربية. قرأت كتابا؟ هل قرأت نعم. كتابا ما؟ يمكنك أن تسمي नाम बता सकते हैं تسمية اسم الكتاب؟ صحيح حديث، صحيح حديث. صحيح بخاري. نعم. قرأت البخاري. نعم. طيب بالترجمة أم بدون ترجمة؟ بالترجمة بالأردية. طيب بارك الله فيك، ما شاء الله، صحيح ما شاء الله. ماذا تفضل في اللعبة؟ ماذا تفضل أو ماذا تحب في اللعبة؟ ما أعرف. تحب لعبة تعرف؟ لعبة في كيل كيل. ماذا تفضل؟ ماذا تحب في اللعبة؟ لعبة أحب كريكت، أحب كرة القدم. هل تلعب؟ نعم. طيب ما شاء الله، إذن أنت تهتم بالرياضة البدنية إذن، ما شاء الله، بارك الله فيك. هل عندك سؤال تريد أن تسألنا شيئا أو نتقدم؟ لا لا لا، لا عندي سؤال، ما عندي سؤال. حياك الله حياك الله. طيب إذن عندنا ثاني شهزاد حسين. نعم يا أستاذ، السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. كيف حالك يا أخي؟ الحمد لله بخير، كيف أنت يا أستاذ؟ الحمد لله على مثل حالك، بارك الله فيك. طيب اسمك شهزاد حسين، طيب عرفنا اسمك، من أين أنت يا أخي؟ أنا من سرغودا، باكستان. باكستان؟ في باكستان أصلا وحاليا موجود سعودية عربية. عندك في السعودية، بارك الله فيك. طيب منذ كم سنة؟ أنا من 14 سنة في السعودية. أنت تسكن في السعودية منذ 14 سنة. 14 سنة. كم عمرك؟ عمري 35. 35، بمعنى أنك جئت عندما كنت ابن يعني 21. أنا ممكن 21 سنة أنا جاي هنا. جئت هنا. طيب طيب بارك الله فيك. في أي مدينة تسكن في السعودية؟ أنا في مدينة، أنا في المدينة خميس مشيت. خميس مشيت قريب. خميس مشيت قريب أبها، هذا منطقة باردة. أنا عارف أبها أعرف أنا قرأت عنها أيوة، وسمعت منطقة باردة جي. نعم زي مري. نعم مدينة المري مثله. يعني العرب مثل حاليا يقولون زي ما أنا مثل، ولكن في الفصحى نقول يس مثل مدينة مري. مثل نعم. أيوة. أبها. أبها. كان هناك دكان، عندنا هناك دكان للماء यहाँ पे कराची में एक दुकान था पानी का، كان سمى دكانه أبها. قلت يعني هذا ما العرب، شاء الله. هذا الاسم يعني يشعر بأنه اسم عربي، ये आपको फीलिंग देता है कि ये कोई अरबी नाम है. قلت له كيف سميت دكانك أبها؟ ما معنى أبها؟ قال أبها مدينة في السعودية. قلت طيب مدينة في السعودية، ولكن لماذا سميت دكانك؟ قال لي صاحب المحل الدكان، صاحب الدكان قال لي عملت في أبها 14 سنة وكسبت المال من السعودية وأتيت إلى باكستان حتى بدأت بالتجارة. قال واحتراما لتلك المدينة سميت دكاني، كان عنده دكاكين، ليس دكان واحد، دكاكين بوس دكانين، سمى كل الدكاكين باسم أبها، أبها 1 أبها 2 أبها 3 أبها 4. موجود في كراتشي. نعم. قال أنا هذا دكان موجود كراتشي. نعم في كراتشي. كان هذا الرجل عمل في السعودية وكسب المال من السعودية من مدينة أبها، فجاء إلى باكستان ما شاء الله وبدأ بالتجارة وسمى دكاكينه كلها باسم المدينة التي كسب منها المال. ما شاء الله. الله يزيد رزقا. ثم بحثت عن اسم هذا يعني مدينة، قلت يعني يعني عثرت على أنها مدينة في السعودية والناس يروحون إليها لأنها من أبرد المدائن في السعودية. صحيح مدينة باردة. نعم. الجو هناك تكون يعني
يعني جو بارد. جو بارد، جو كويس يعني. طيب ما شاء الله بارك الله فيك. وأنت منذ 14 سنة في السعودية ما شاء الله، كيف أهل السعودية؟ كان لي صديقا ذهب إلى مكة نعم. ليعتمر، نعم. للعمرة ليعتمر، طيب. فقال كنت أشتري من الدكان في الحرم المكي شيئا، فتكلم معي صاحب المحل، تكلم معي وتكلمت معه بالعربية، فقال نعم. قال لي صاحب الدكان मेरे एक दोस्त की कहानी है, वो सऊदीया गए थे, उन्होंने वहाँ दुकान से खरीदारी कर रहे थे محرم में, صحيح. نعم. فيقول تكلمت معه مع صاحب الدكان بالعربية، قال من أين أنت؟ قال يعني صديقي قال لصاحب الدكان أنا من باكستان. قال أنت طيب أنا من طيب. باكستان؟ قال نعم أنا باكستان. لا تكلم معه بالعربية وتعجب منه، قال أنت عربي أو عجمي؟ يعني قال له صديقي أنا عجمي. قال وأنت كيف تجيد العربية؟ يعني كيف إتنا شربي कैसे बोलता, كيف تتكلم بالعربية فصحى بدون أي مشكلة بهذه الطلاقة إتني روانجي से؟ فقال قلت له لا أنا تعلمت العربية ودرست بالمعهد العربية. قال طيب. قال في الأخير سألني من أين أنت؟ فقلت له أنا من باكستان. قال عندما سمع اسم باكستان قال لي كل باكستاني حرامي. पूरी तारीफात क्यों करे, سوي مسخرة. आखिर में सुना करे कि सब पाकिस्तानी हरामी होते, तारीफात कर रहा था मेरा. طيب هكذا العرب. صحيح ما شاء الله بارك الله فيك. طيب लेकिन एक चीज उस्ताद, ये जो वर्ड हरामी है, ये यहाँ पे बहुत आम फहम बोला जाता है, ऐसा नहीं है कि बोले वो पाकिस्तानी है। वो मेरे दोस्त कह रहे मुझे आइडिया हुआ किसी पाकिस्तानी ने इसको चूना लगाया है, ये गुस्सा निकाल रहा है, नहीं, वो जो उससे पहले मतलब हाँ, वो वैसे हमारे उर्दू में हरामी मतलब बहुत बुरा है, बट ये कि यहाँ पे मैंने देखा है कि भाई भाई को भी बोलता है, जैसे मजाक में या गुस्से में। और हो सकता, लेकिन अजनबी आदमियों को तो वो है ना, वो कह रहे कि पहले बहुत इतना अच्छा मुझे कहवा दिया, खजूर दिया, और कह रहे मुझसे पैसे नहीं ले रहा था, उसको इतना मतलब वो कुछ सर मजाक में भी बोलते हैं, वैसे ही मजाकन जो है वो मुजहकन बोलते हैं, मतलब हरामी ऐसे बोल देते सही. वो उसने भी नहीं करा, वो कह रहे मुस्कुराया हंसा फिर बोल रहे गुल्लू पाकिस्तानी हरामी, वल्लाही गुल्लू पाकिस्तानी हरामी. वो कह रहे कि जितना भी आम जनरल आम बोलते हैं इधर. अच्छा, मुझे कोई लगा कह रहा कोई दुकान में आया होगा कोई मजदूर जिसने सही ठगाया उसकी वजह से. तो माशाल्लाह नहीं ऐसी बात नहीं, वैसे ही मतलब जनरल जो है हर किसी को जनरल उसमें भी बोलते हैं यहाँ पर। अच्छा आम दुबई में भी बोलते हैं। अच्छा जी जी. मतलब मैंने कहा ना कि भाई भाई से मजाक कर रहा होगा तो वो बोलता है अच्छा अंत हराम, ऐसे बोल के कोई इतना आई डोंट नो उनकी लैंग्वेज में शायद उनकी जुबान में कोई चलाकी दिखाए, चलाक लड़का हो या कोई मतलब खेल मजाक किया तो उसको हरामी बोलते. हाँ जैसे हमारे बोलते हैं, हाँ जैसे मतलब समझे कि आमतौर पर उसमें नहीं करते. طيب ما شاء الله. و هل زرت باكستان في هذه السنة، من هذه السنوات القريبة زرت باكستان؟ نعم ممكن بعد سنتين لا زرت مینس آپ نے ابھی قریب میں پاکستان کی زیارت کی ہے؟ نعم يا مهندس، أنا جاي من باكستان قبل 10 يوم 10 أيام. طيب كنت في باكستان الآن. طيب ما شاء الله بارك الله فيك. نعم كيف قبل 10 أيام أنا موجود في باكستان. كنت موجودا في باكستان قبل 10 أيام، هكذا تقول كنت موجودا في باكستان قبل 10 أيام. كيف الجو في السعودية؟ أنا منطقة باردة، أنا جو الحمد لله هنا كويس، ما في حار، متوسط الجو متوسط. طيب ما شاء الله. درجة 29 درجة 28 درجة. طيب إذن جو متوسطة، لا بارد ولا حار. طيب. متوسطة نعم. هل عندك سؤال تريد أن تسألنا شيئا ونتقدم؟ نعم. هل عندك سؤال يعني تريد أن تسألنا شيئا؟ لا أستاذ. إلى الآخر. طيب نحن نذهب إلى الأخ طفيل. السلام عليكم يا أخي. وعليكم السلام، كيف حالك؟ الحمد لله أنا بخير، كيف حالك أنت يا أخي؟ الحمد لله. أنت إذن بخير؟ طيب اسمك طفيل؟ اسمي محمد طفيل. طيب ما شاء الله اسمك محمد طفيل. من أين أنت يا أخي؟ أنا في أبو ظبي. من أين أنت؟
لا قل أين أنت، من أين أنت؟ من from؟ من باكستان. أنت من باكستان؟ باكستان يا طيب ما شاء الله. لاهور. أنت في باكستان في أين؟ من لاهور. لاهور يا. أين أنت الآن؟ الآن ناو أين أنت؟ أنا في أبو ظبي. أنت الآن في أبو ظبي، ما شاء الله. أنا تسكن في أبو ظبي. طيب أنت في أبو ظبي، منذ كم سنة أنت في دبي؟ تسكن في أبو ظبي 4 سنوات. منذ 4 سنوات، ما شاء الله. لماذا تعلم العربية؟ لماذا؟ أنا طبيب. أنت طبيب، ما شاء أنا الله. طبيب. أنا أرغب أتكلم بالمريض. طيب تتكلم مع المريض أنت، لذلك تحتاج أن تتعلم العربية، لأن يعني أهل دبي معظمهم عربيون. طيب أنت طبيب إيش؟ أنا استشاري في مراديد. أنت طبيب إيش؟ طبيب مستشار؟ أنا استشاري في مرادي صدرية. طيب صحيح، ما شاء الله، بارك الله فيك. فالزبائن الذين يزورونك، الزبائن أو الذين يزورونك في المستشفى، يعني هم يتكلمون بالعربية، الذين يأتون إليك للعلاج، صحيح؟ يتكلمون بالعربية هم. طيب صحيح، ما شاء الله، بارك الله فيك. نعم. طيب ما شاء الله، إذن هذا صحيح. وأنت تسكن في دبي مع عائلتك أو وحدك؟ أنا تسكن في دبي بالزوجة and أخوان. طيب مع عائلة it means family. طيب صحيح. طيب ما شاء الله، بارك الله فيك. صحيح. ماذا أريد أن أسأل؟ طيب كنت قبل 4 سنوات كنت في باكستان؟ قبل 4 سنوات. في قبل تسكن في بريطانيا. كنت في بريطانيا 10 سنوات يعني. طيب كنت في بريطانيا وسكنت هناك، والآن جئت إلى دبي. طيب ما شاء الله، بارك الله فيك. صحيح، ما شاء الله، بارك الله فيك. هل تريد أن تسألنا شيئا؟ هل تلعب أنت؟ تحب اللعبة؟ أنا أحب اللغة العربية. اللعبة means खेल. تحب पसंद करते हैं? आप खेल पसंद करते हैं? هل تحب اللعبة؟ What is لعبة? لعبة means खेलना. खेल game. أنا I mean أحب كريكت but أنا أحب سفر. طيب سفر. رحلة like traveling. رحلة، نعم. traveling means نقول إن في العربية traveling الرحلة. أحب الكريكت والرحلة. طيب ما شاء الله، إذا أنت رجل عملاق، بارك الله فيك. هل تريد أن تسألنا شيئا؟ هل تريد أنت أن تسألنا سؤالا ونتقدم؟ هل عندك سؤال؟ لا I'm fine. ما في سؤال. ما عندك سؤال؟ صحيح. طيب ما شاء الله، نتقدم إلى طلحة صديقي. السلام عليكم. ما في سؤال. طيب صحيح، ما شاء الله، بارك الله فيك. السلام عليكم يا أخي طلحة. وعليكم السلام ورحمة الله. كيف حالك يا أخي؟ الحمد لله بخير. بخير. طيب من أين أنت؟ أنا من باكستان في كراچي، والحين أيضا في كراچي. أنت الآن في كراچي؟ أيوة. طيب ما شاء الله، أنت إذن بلدي أهم شيء هذا. طيب بس ولكن قبلت أنا في بريطانيا، وقبل بريطانيا أنا في عمان
أنا تحملت في عمان أيضا. يعني قبل هذا كنت في بريطانيا، أيوة. وقبل أول أنا قبل بريطانيا في عمان، سلطنة من عمان. في عمان، صحيح ما شاء الله. كم عمرك؟ أيوة. كم عمرك؟ عمري 40 40 صح؟ صحيح ما شاء الله. أنت يعني عمرك 40 سنة. طيب ما شاء الله، بارك الله فيك. طيب ماذا تشتغل؟ تشتغل على جب آپ كمبيوتر على جب آپ اپنے بارے میں بتاتے ہیں نا، میں آپ سے پوچھ رہا ہوں کہ أين تسكن، ماذا تشتغل، ماذا تعمل. تو جب آپ اپنے بارے میں بتائیں گے نا تو آپ جی شروع میں حمزہ لگائیں گے، اشتغل یا اسکن، افعل، ٹھیک ہے. تا جو شروع میں آتا ہے وہ ٹھیک سیکنڈ پرسن ٹھیک کے لیے آتا ہے. فرسٹ پرسن جب اپنے بارے میں بتائے گا ٹھیک تو وہ تا کے بجائے لگائے گا. ٹھیک ہے. تو ماذا تشتغل؟ ٹھیک ہے. أشتغل في أشتغل حساب. أنا ما أعرف accounting حساب في الحساب. أو حساب. أيوة. طيب ما شاء الله. حسوبات. طيب ما شاء الله. كم ابن لك؟ ابن لك. ابنا لك. ابن والد کا پوچھ رہے ہیں یعنی ابن means بیٹا، بیٹے، اولاد. بیٹا. اوکے. اولاد ابني واحد اولاد واحد ابن ولد واحد. طيب انت لك ولدا، انت لك ابن. ايوه واحد. طيب واحد فقط. طيب ما شاء اللہ. طيب جب آپ بولتے ہیں نا میرا ایک بیٹا ہے تو آپ صرف اتنا کہیں گے لی ابن لی اخون، میرے ایک بھائی ہے. صحیح ہے. یا اگر آپ کہنا چاہ رہے ہیں کہ ایک کا تعبیر کرنا چاہ رہے ہیں تو وہ واحد جو ہے نا وہ لاسٹ میں آئے گا. ایسا نہیں ہے کہ لی واحد اخون، ایک بھائی ہے، نہیں. وہ تو اردو میں جو صفت ہوتی ہے نا وہ پہلے آتا ہے، موصوف بعد میں آتا ہے نا. عربی میں تو الٹا ہوتا ہے، لی اخون واحد، میرا ایک بھائی ہے، لی ابن واحد. اچھا لی ابن لی ابني واحد ولي أخ اثنين. لی اخوانی، لي أخواني اثنين. بس اخوان ایک ہی. اثنين. اخوان دو کے لیے آتا ہے. عربی کی خاصیت یہ ہے غیر جی تو غیر عربی کی خاصیت یہ ہے نا اس میں آپ کو دو کو الگ سے بولنا پڑتا ہے. عربی میں بس تسنیہ خود وہ معنی دے دیتا ہے. طيب ما شاء الله، بارك الله فيك يا اخي، بارك الله. طيب انت اين تسكن في كراتشي؟ أنا تسكن پھر سے بولیں سمجھا نہیں. اين تسكن، تسكن means live. اين تسكن في كراتشي، سكن means رہنا. اين تسكن؟ أنا تسكن في كراتشي في انا بلستان جوهر. أسكن في جوهر. بلستان جوهر. أيوة. طيب اذا انت قريب منا. طيب بارك الله فيك. هل عندك سؤال؟ أيوة. أين من أين أنت؟ انا من كراتشي. أنت كراتشي في كراتشي إذا. ما كم عمرك؟ انا ابن 28 سنة. 28. واحد اثنين ثلاثة 20 8 8 8 28. ما شاء الله. أنت لسه شباب. كيف تحكي؟ شباب. أيوة أنت شباب ما شاء الله. هكذا إن شاء الله. أنت متزوج يا أستاذ؟ نعم أنا متزوج الحمد لله. الحمد لله ما شاء الله. عندنا زواج، يعني العادة عندنا نتزوج بكرة. ما شاء الله أستاذ. طيب هل نتقدم إلى الأخ إحسان خان؟ السلام عليكم يا أحسن.
السلام عليكم يا أحسن. أحسن لا يوجد؟ موجود. أحسن، ننتظر جوابك يا أخي أحسن. طيب نتقدم إلى الأخ يا أخي أحسن، سننتظرك لحظة، چند سیکنڈ آپ کا انتظار کریں گے ہم، جواب نہیں ہے تو آگے جائیں گے. طيب نتقدم إلى الأخ مظفر خان. السلام عليكم يا أخي مظفر. وعليكم السلام. ما اسمك؟ اسمك مظفر؟ لا، اسمي عثمان. اسمي محمد. اسمك عثمان؟ اسمي محمد عثمان. اسمك محمد عثمان؟ ها؟ محمد عثمان. ارسلان. أرسلان. کیا مجھے آپ کا نام سنائی نہیں دے رہا ہے؟ اسمك عثمان. طيب لا بأس نسميك بالمظفر. طيب مظفر أبوك؟ ما اسم أبيك؟ ما اسم أبيك؟ أب مظفر. طيب أنت يا أخي يعني طيب لا بأس، محسوس نہیں کرنا، ہم آپ کو ابھی نام دیں گے مظفر، کیونکہ آپ کا نام سمجھ میں نہیں آ رہا ہے. آپ ارسلان کریں، عثمان کریں، کچھ سمجھ نہیں رہا ہے. عثمان. أرشمان. ها. أشمان. طيب كم عمرك يا أخي؟ جتنی عربی آپ کو ہے بولیں، جو نہیں ہے آپ اردو میں اس کو ملا کے بولیں، کوئی مسئلہ نہیں، ٹھیک ہے؟ 10 سنوات. أنت عمرك 10 سنة. 10 سنوات. طيب ما شاء الله، أنت عمرك 10 سنوات. لا ما شاء الله، بارك الله فيك، زادك الله حرصا. اللہ آپ کے اس حرص کو اور بڑھائے. ایک صحابی اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نماز پڑھا رہے تھے، ایک صحابی ہے، اللہ کے رسول سجدے میں چلے گئے نا، رکوع میں تو وہ پیچھے سے آ رہے تھے، صفوں میں تھے نا، چند صف، تو وہ ابھی پہنچے نہیں تھے صف میں، وہ وہیں پہ رکوع میں چلے گئے اور آپ شامل ہو گئے. صحابہ نے بعد میں بتایا کسی نے، یا رسول اللہ اس طرح کیا نماز ہو جاتی ہے نہیں جاتی، اس لیے تو انہوں نے اللہ کے رسول نے ان کو بلایا. اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے پہلے ان کی حوصلہ افزائی کی، مطلب اللہ کے رسول نے ان کو حوصلہ افزائی اس طور پہ کی کہ بھائی ایک یہ رکعت پانا چاہتا تھا یہ آدمی نا، تو مطلب رکعت پانا آدمی کے اندر اچھا حرص ہے، اچھی چیز کی لالچ ہے. تو اللہ کے رسول نے ان سے پہلے سے کہا زادک اللہ حرصا، اللہ آپ کی اس طرح حرص اور بڑھائے، نہیں نیکیوں میں اللہ آپ کو اور رغبت دے، لیکن لا تعود، آئندہ اس طرح مت کریں. صحیح. فنقول ايضا لك يا اخي مظفر ابن المظفر ارسلان يا اخي. نعم ارسلان. ارشان. ارشمان. من اين انت يا ارشان؟ ارشمان. أنا من باكستان. طيب انت من باكستان، ومن اين في باكستان؟ نوابشاه. انت من نوابشاه. طيب ما شاء الله. وفي اي صف تدرس في المدرسة؟ هل تذهب الى المدرسة؟ جاتے ہیں الى المدرسة؟ نعم. في اي صف انت؟ کون سی کلاس میں ہے؟ الصف السادس. الصف السادس. ما شاء الله، بارك الله فيكم. طيب لماذا تتعلم العربية؟ ليش أنت تتعلم العربية؟ أنت تحب العربية؟ تحب العربية؟ بابا نے کہا. طيب ما شاء الله، بارك الله فيك. بابا نے کہا، لیکن تھوڑا سا آپ کا بھی دلچسپی ہونا چاہیے نا. صحیح. اس لیے آپ سیکھ رہے ہیں کیونکہ زبان، کوئی بھی زبان آپ کو سیکھے فائدہ دیتا ہے. عربی زبان تو عربی زبان ہے، لیکن یہ قرآن کی زبان ہے، آپ انشاءاللہ سیکھیں گے قرآن سمجھ سکیں گے. طيب اچھا، هل تلعب وانت؟
ها يا رشدة؟ فوتبول. كرة القدم، فوتبول، كرة القدم. لعبت اليوم أشكيلة؟ لعبت؟ نعم. طيب ما شاء الله. وحدك معك زملاء؟ अकेले अकेले दोस्तों के साथ? صديق. لك أصدقاء ما شاء الله. طيب صحيح ما شاء الله، بارك الله فيك، زادك الله حرصا. هل تريد أن تسألنا شيئا؟ कुछ पूछना चाहते हैं आप؟ لا. لماذا لا تسأل؟ سألنا شيئا. طيب لا بأس، بارك الله فيك. صحيح تكلم العربية، ستتعلم شيئا فشيئا. صحيح. طيب عندنا أخونا الأخير المحترم محمد خالد. السلام عليكم يا أخي خالد. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. كيف حالك يا أخي؟ الحمد لله I'm كويس زين. أنت طيب ما شاء الله. صمت؟ आप भुगतान नहीं गए؟ طال इंतज़ारुक, आपकी वेटिंग लिस्ट बहुत लंबी रही. هل صمت؟ आप भुगतान तो नहीं गए? لا. طيب ما شاء الله، بارك الله فيك. سعيد من أين أنت يا أخي؟ يا أخي خالد من أين أنت؟ أنا من باكستان شهورا. من باكستان. طيب أنت من باكستان؟ شهورا. طيب ما شاء الله. أي من أين في باكستان؟ من أي شهورا. شيخ پورا من بنجاب. طيب ما شاء الله. أنت الآن في باكستان؟ أنت الآن في باكستان؟ Sorry. أنت الآن you are No. now باكستان؟ No. لا موجود هنا في مملكة السعودية عربية. أنت تسكن في السعودية؟ Yes. نعم. طيب ما شاء الله. طيب منذ كم سنة في السعودية؟ منذ 10 سنوات. منذ 10 سنوات أنت في السعودية؟ نعم. لماذا ما تعلمت العربية هنا؟ لا يمكنك. لماذا ما شغل شركة كله إنجليزية ما في سعودية. لا يتكلمون بالعربية؟ عجيب. دولة عربية لا يهتم بالعربية، والباکستانیون يهتمون بالعربية. بارك الله فيك. تو آپ یہاں عربی نہیں بولتے ہیں؟ نہیں اصل میں مجھے 10 سال ہو گئے اور صرف جو اٹالین اسپینش اور ان کمپنیز میں کام کیا ہے، تو سعودی کمپنی میں کام ہی نہیں کیا. اچھا چلیں خیر، لا بأس فيك. طيب ما شاء الله. ولكن لك أصحاب تجلس معهم وتأكل معهم لا يتكلمون العربية. اب کوئی ساتھی نہیں ہے جو اٹھتے بیٹھتے آپ عربی بولتے ہیں؟ نہیں ایکچوئل یا انگلش بولتے ہیں یا ملکی اردو، دونوں میں سے. هذا صحيح، هذا عجيب. طيب لا بأس. طيب ما شاء الله. أنت منذ 10 سنوات في السعودية. في أي مدينة في السعودية تسكن؟ في أي مدينة تسكن في السعودية؟ في الأحساء. في الأحساء. Yes. هذه المدينة أين تقع هذه المدينة؟ قربها مدينة شهيرة. یہ شہر کہاں واقع ہے؟ أي مدينة؟ دمام. نعم أنا أعرف دمام. صحيح أعرف دمام. 71 کلومیٹر. أنا أعرف دمام. صحيح. دمام کو میں سے جانتا ہوں. میں نے ایک پاکستانی جاسوس کے ناول پڑھا ہے، میں نے غازی، وہاں میں نے ایک کہانی پڑھا تھا دمام. هكذا أعرف، لا أعرف غير هذا شيئا. صحيح. طيب صحیح. قرب الدمام. طيب ما شاء الله، بارك الله فيك. طيب ما شاء الله. ولكن الآن لماذا أنت تتعلم العربية؟ ليش أنت تريد تتعلم؟ هل تستطيع أن تخبرنا عن الوجه؟ يعني کیا آپ ہمیں ریزن بتا سکتے ہیں کہ لماذا تعلم العربی؟ اب بھائی میں یہ مقصد، کوئی اصل مقصد یہ نہیں ہے کہ آپ مجھے ریزن بتائیں، اصل مقصد یہ کہ آپ بولیں لماذا تعلم العربیہ. جی سر میں سمجھ رہا ہوں. شغل شرکہ انگریزیہ شرکتنا. صحیح. عملی. آپ اس کو اس طرح تعبیر کریں گے، اس طرح اس کے لیے آپ وہ کریں گے کہ الشرکہ التي اعمل فيها. صحیح. هم يتكلمون بالعربية، یا اس طرح بولیں گے. صحیح. اوکے. آپ کیا کہنا چاہ رہے ہیں؟
मैं कहना चाह रहा हूँ कि मैं सिर्फ मतलब कि किसी सऊदी कंपनी जहाँ पे अरेबिक बोली जाती है वहाँ नहीं रहा, सिर्फ जहाँ पे अंग्रेजी बोली जाती है लेकिन उन्हीं कंपनीज में काम मैं आपसे किया। पूछ रहा हूँ कि लिमादा ततअल्लम, वाई, क्यों सीख रहे हैं आप, वाई आर यू लर्निंग? ओके, जितना आप पाते हैं बोले, जो नहीं है फिर आप उर्दू और अंग्रेजी मिक्स करके बोले, कोई मसला नहीं। ओके, मैं जस्ट सीखना चाहता हूँ बस ऐसा। आप सीखना चाहते हैं अरबी को, हाँ, कोई रीजन हाँ तो जी। होगा ना उसका, आपकी जॉब में वो नहीं, आपको बस जो है मतलब काम आती है, यही है कि आप इससे कुछ चीज़ समझना चाहते हैं, या यही कि चाहते हैं कि आप लोगों से मिले जुलें तो आप अरबी में बात करें उनसे, या कोई आपका ज़ाती शौक अरबी सीखने का अच्छा लगता है? अभी ज़ाती शौक शुरू हुआ है क्योंकि अभी जो है जो लोकल्स हैं उनके साथ इंटरेक्शन बढ़ना शुरू हुआ है, तो इस वजह से। طيب माशाल्लाह सईदन, ये भी अच्छी जज्बा है इंशाल्लाह. هذه اللغة تعلم اللغة العربية عربی زبان کا سیکھنا سيربطك جوڑेगा سيربطك مع القرآن والحديث إن شاء الله. صحيح، इंशाल्लाह قرآن سے آپ کو جوڑے گا اور دوسری چیزوں سے انشاءاللہ. هذا سيكون لك فيه خيرا إن شاء الله. وإذا تعلمت العربية بهذه الفكرة سيكون لك أجرا إن شاء الله. اس سوچ سے اگر آپ سیکھیں گے تو اللہ کی ذات سے امید ہے کہ انشاءاللہ آپ کو اس کا بدلہ دیں گے. هل عندك سؤال تريد أن تسألنا؟ ना माफी. طيب لا بأس، بارك الله بارك الله. عندنا معنا موجود أحسن خان. أحسن خان تكلمنا معك؟ يا أخي أحسن تكلمنا معك تكلمنا. أحسن لا يتكلم. طيب اكتمل العدد، تعداد پوری ہو گئی. هكذا سنستمر، اس طرح ہم رہیں گے 2-3-4 دن. صحیح، وہ کتاب پڑھنے کا مقصد صرف یہ تھا کہ کتابی عربی ہے، اصل مقصد ہم بول سکیں. صحیح، هكذا سنستمر. ما رأيكم لو نحدد موضوع، کوئی ایک موضوع ہم متعین کریں، کل اس پہ بات کریں، کیا خیال ہے؟ آپ لوگ تھوڑا پہلے سے تیاری کر کے آ جائیں. کوئی موضوع ابھی استاد ابھی جو بھی اسٹوڈنٹ آن لائن ہے سب کو ایک دفعہ ایک سوال پوچھنے کی اجازت دیں آپ سے. ہاں يعني کوئی بھی سوال آپ لا بأس يسأل كل واحد. أنا لذلك أن أنتم مجازون، تريدون أن تسألوا فسألوني شيئا، لا بأس سألوني. کوئی ایک سوال کرے، لا بأس. نبدأ من عامر شيخ، هو من بدأ بهذا الخير، نبدأ به. ماذا تريد أن تسألنا شيئا يا أخي؟ هل زرت في الخليج هل زرت؟ سعودية عربية؟ تزيد في آخر الكلمة عندما تريد أن تسألني، عندما تريد أن تسألني، جب آپ مجھ سے پوچھنا چاہتے ہیں، آپ یعنی مجھ سے نہیں، آپ سیکنڈ پرسن سے پوچھنا چاہتے ہیں تو تا پہ آپ زبر لگائیں گے، زرتا. میں نے بتایا تھا نا، ذهبتا. ذهبتو مینس میں گیا، ذهبتا مینس آپ گئے. هل زرتا، آپ مجھ سے پوچھنا چاہ رہے ہیں نا؟ جی. لا ما زرت دولة من دول الخليج، ما زرت. إلى المكة أيضا؟ لا ما زرت شيء من الدول العربية. لأداء العمرة وحج؟ لا شيء. أنا عارف كثيرا عن الدول العربية، أنا يعني أراقب الدول العربية من قريب من الإعلام، يعني ميديا سے میں عرب کو بہت نزدیک سے دیکھتا ہوں، ولكن لا أعرف. أنا عارف كثيرا عن العراق، أعرف كثيرا عن سوريا، أعرف كثيرا عن لبنان، أعرف كثيرا عن مصر، وعن الإمارات، وعن المملكة السعودية، وعن عمان، وعن ما هذا عبد الله هاشمي أي اسمه أردن. أعرف كثيرا عن البحرين، ولكن ما زرت هذه البلدان شيء منها. أعرف كثيرا عن اليمن لأنني قرأت تواريخ هؤلاء هذه الأمة، قرأتهم من ان کی بنیاد سے تاریخ پڑھا ہے، لذلك أنا أعرف عنهم كثيرا وعارف عن البلدان وعارف عن تواريخهم، لكن ما زرت عن يعني دولة من هذه الدول. طيب next. نعم يا أخي شهزاد، هل تريد أن تسألنا شيئا؟ هل أنت روح للعمرة مكة ولا حج؟ لا ما رحت، ما ذهبت. إن شاء الله أنا أنوي إن شاء الله سأزوره إن شاء الله. صحيح إن شاء الله لو أنت تيجي 2 إن شاء الله قابلتك إن شاء الله. الله يسهل لنا هذا إن شاء الله سنزور. يا أخي طلحة صديقي، هل تريد أن تسألنا شيئا؟
أيوة. كم سنة تدرس اللغة العربية؟ أنا اللغة العربية أنا منذ بداية تعلمي بدأتها باللغة العربية. मैंने अपनी तालीम की इब्तिदा अरबी से की है وحتى أنا نهايته كلها. عندي دراسة، عندي ماجستير في الحديث، في علوم الحديث، MS في العلوم الحديث، صحيح. وأنا أكملت المنهج المتداول في باكستان المدارس الدينية، أكملتها، وأنا تعلمت كل هذا باللغة العربية من ساری تعلیم عربی میں کی ہے. ما شاء الله ما شاء الله. صحيح. جزاك الله. يا أخي يا ابن مظفر، هل تريد أن تسألنا شيئا؟ کوئی سوال لازمی کریں گے آپ بھائی مظفر. میں آپ کا نام بھول جاتا ہوں. ارشمان، سألنا شيئا، کوئی سوال کریں. ولكن لا نعم ماذا؟ طيب جی بیٹا. نعم. کم آپ کی آواز نہیں آئی. ماذا تريد؟ کم بصورہ. ہم آپ کا آواز نہیں سمجھ سکے. میرا خیال کیا کریں. طيب يا أخي محمد خالد، هل تريد أن تسألنا شيئا؟ أستاذ ما هي المدينة التي طفلتها؟ من أين؟ يعني كل المدن في باكستان زرتها، كل المدن. من عند باكستان عندنا هناك 4 أقاليم: خيبر پختونخوا، بنجاب، سندھ، بلوچستان، كلها زرتها، وغيرها ما زرت شيئا. ومولود الحمد لله. في كراتشي؟ ها؟ مولود؟ لا، لست من مواليد كراتشي، أنا من مواليد چترال. چترال. طيب طيب. صحيح. نعم. عندك أولاد؟ لما يأتي إن شاء الله. إن شاء الله. إن شاء الله. إن شاء الله. نعم يا أخي. أحسن. لا يوجد أحسن لا يوجد. لماذا؟ لا أدري لماذا غاب عن المنصة. طيب إن شاء الله اليوم انتهى. میں یہ سوچ رہا تھا کہ ہم ایک موضوع مقرر کر لیتے ہیں، اس موضوع پہ تھوڑی آپ تیاری کر کے آ جائیں. تو اس طرح صحیح ہے یا کوئی بھی موضوع لے لیں؟ یہ صحیح ہے. تھوڑی تیاری پہلے بتائیں تو وہ اچھا ہے. تیاری کر لیں. اور ہاں، کیا موضوع ہونا چاہیے آپ کے حساب سے؟ زبان نہیں، مطلب میں آپ چاہتا ہوں کہ آپ ایسی چیز کے بارے میں بولیں جس میں آپ کو سوچنے کی، مطلب ایک تو یہ نہیں کہ آپ عربی کے لیے بھی سوچتے ہیں، اس چیز کے لیے بھی سوچ رہے ہیں، یہ نہیں. یعنی کوئی چیز آپ اپنے بارے میں بتانا چاہ رہے ہیں، یا کوئی چیز آپ چاہ رہے ہیں کہ اس بارے میں ہونا چاہیے. زبان کے بارے میں میں آپ سے کہوں کہ چلیں زبان کے بارے میں، آپ تو پہلے سوچیں گے نہیں زبان کے بارے میں کیا بولیں. 2-4 لفظ بولیں گے پھر وہ ہو جائیں گے. مطلب اس میں بولنے میں آپ کو مسئلہ نہ ہو، بس عربی میں تھوڑا سا مسئلہ ہو تو مسئلہ نہیں. یا خریداری کرنے جی یا خریداری کرنے کے لیے خریداری، شاپنگ. شاپنگ. طيب آج آپ نے شاپنگ کی ہے؟ ماذا اشتريت اليوم؟ چلیں آپ ایسے کریں. کھانے کے بارے میں استاد اچھا ہے کہ کس کو کیا پسند ہے کھانے میں، تو ہاں، اس میں بول سکتے ایسا کرتے ہیں آپ میں سے ہر ایک، آپ میں سے آپ کو جس موضوع پہ آپ بات کرنا چاہ رہے ہیں، جس ٹاپک پہ، آپ تھوڑا اس کے حوالے سے تیاری کریں. میں اس حوالے سے آپ سے بات کر لوں گا. مطلب کوئی ایک بندہ پابند نہیں ہے کہ وہ ایک ٹاپک پہ سب بات کریں. ہر کوئی آزاد ہے. کسی بھی ٹاپک پہ آپ تیاری کر کے آئیں، اس ٹاپک پہ ہم بات کریں گے. ٹھیک ہے؟ ٹھیک طيب ہے سر. صحیح ہے. جی انشاءاللہ. استودع الله دينكم وخواتيم اعمالكم. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت نستغفرك ونتوب اليك. السلام عليكم ورحمه الله وبركاته. وعلیکم وعلیکم السلام. السلام